بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستیں کوں اݨ کھٹ شاعر دا سلام سئیں۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ سارے دوستیں دی خیر فرماوے، میرے واسطے بھی دعا فرمیسو۔ میں قطعہ تہاݙی نذر کریندا پیاں۔ میکوں میرا چہرہ بھی تھوڑا جیہا، اڄ تھوڑا جیہا کوڑیل لڳدا پئے، تے قطعہ بھی کوڑیل سݨیندا پیاں۔ تے توجہ ڈھیر چاہساں جو سیر دے نال پا اڑدے رہندن۔ سیر دے نال، جام صاحب، میں توجہ کرساں کی سرکار، جو سیر دے نال پا اڑدے رہندن، راہ اچ صدمے بڑدے رہندن۔ بندے اݨ کھٹ غیرت والے نسلیں توݨی لڑدے رہندن۔ ہک دا ہک ٻیا ݙوہڑا، اوں ظالم حرام خور جیڑھا سردار ہے، اوندی نذر، جتھاں ایکوں ٻیٹھے، جو توں ہیں سردار تاں اپݨی جا، اساں اپݨی مار تے کھمدے ہیں۔ ساݙے ݙیکھ ہتھاں تے چھالے ہن، اساں غیرت نال کممدے ہیں۔ جݙاں غیرت ہے ول خوف کیہاں، ہر غیرت مند کوں بھمدے ہیں۔ اساں اݨ کھٹ خود سردار ہیسے، تیݙے سݙ تے تہوں نہ امدے ہیں۔ اساں اݨ کھٹ خود سردار ہیسے، تیݙے سݙ تے تہوں نہ امدے ہیں۔ کمال محبتاں سئیں۔ ڳالھ چنڳی لڳے تاں سوہݨے تے چنڳے کمنٹ کریسو، ویڈیو کوں دوستیں کنے شیئر کریسو، کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ السلام علیکم۔